بسم الله الرحمن الرحيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. وسلسلة دي من دي كوربا كحيران صومالي وردن أي اسكالي أنيقو أحمد نور محمد عبد الله نصادي قبرتين ومدى صوماليات أي أن أجيدي قارهان شعبك نبتي وإسلقانا ومدى الصوماليات مي إياما قالوا ميالك استبهات شوقين شعبي قويس شعليا وانا ديك وحكا دحيا نوال بابا نيكا كلميال بكسورين يهي قبر والبانا قبر دا كلميال بكسورين تهي ونور يديك با اي وذاقان رنتي امد الصوماليات وحقرت با كبوحة هديت هاي مادقة اي هديت هاي سماوية لبدا با علماء يدد وحقرت سومالدو واحد ترى هذا ويا الواكه وانا نقول سيل يرين وما ذا واحد كلا دلعة وحوية ده نلا قصة اللي ذي هو جان لو ديبي إسلام مركزنا والله اسكو ذا حري والله اسكو ذا طلي واسكو قبطليهم اسلام مركزنا اسكو سبا لوبو فيا نيكا كوها بومبا انا بوفيكا لوغو بلابا اسكا كوى كالي غارسيا داريكا او حكوكا رينانا مرخاتات كتين إلى هين نجمها كرن أرجني لقب لابو محمد سياد برع الله ونحرسته مركو ضلك كبحي أنت كذب بيسي معانا لكن كفتي شبطي نعبي استوسعوا تاني اركيني هو بايدو ما يرين بايدو ما يرين بولانكا هي جوحة اولاد شياطين تا لحلينا يكسعونا ايانا وايانا سيدي القرآن شعر رابعة دات كان أدح قشي أوعى الشباب يوحى الله المالة أنكوضه وشدد له وحى نشيغ يا مركة شعبك ومدى الصوماليين دادك علمات هي دادك وحقرتك اما قد هاتشوغين اما الدبال هاتشوغين قفك حن وان دالك لقصارا ايان دور جير كعود عليناي ايان دور جير شيغاي الهي مهدي ما انت هكو قارتيه قرحجس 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 واقعي حبر جعلنا عقلي قوضة إيا قرشة قوضة إيا الدلين قوضة وإنا يسوي ديان ورمحاد قدك على ميسان الدوية ده وحا اللي قدك على إلهي با إسكالي الدوية ده
دريقة توصل إلى هاي الدنيا ده وقلت لك علي نول بإنو قاده أو سكلحا دريقة وايو دات كان هده هجانك وضهيا كو وضا وقعرت سن هدو يا إسماعيل عمر قيل لي هدو يا موسى بيحي إيه هدو يا حسن الشيخ محمود ولقد طلاب صدي حدود الدين تإسلانك ولقد طلاب صدي حدود الدين تإسلانك ولقد طلاب طلاب صدي حدود الدين تإسلانك دات كلا أيا على ما يستي دات كلا أيا سمري دات كلا أيا رأسيين dad kale marka aan leeyahay diin kale ayay lugaha ku hayaan umada Soomaaliyeedna inay baabiiyaan inay eber ka dhigaan inay iska hor keenan inay mushkilad ku abuuraan in wax walbaba dibaato loo yeelo Soomaaliya gudaha la isku dirdiro waxaasay ka shaqeynayaan huf iyo halan jirina dadkii wax tarkaha waad aragtay tudhuudiiba xasan sheekh barku xilka qabtay hal doorkii rag iyo dumar ya qorta laga wada jaraayay markii horena oo xilka uu qabtayna boqolaal saada cali warsabe iyo dad la mid ah allah u naxariiste ay ku baabeen ku hoogeen tiiba weli socota oo faanoole fari kama qodno markataas garxajis talaabo qaadeen waa rajaynayna habar jeclana inay wax garato oo ay wax faado waxaan u sheegayaa dhammaan reer SSC reer khatumo meel kasto ay joogaan iyo dadka walaalahoodaba wanaag isugu xirta fiicnaan isugu xirta ummadda Soomaaliyeedna sidii la in kaga bartay u dhaqaaleeya u ilaaliya u xanaaneeya sidii raggii muuse biixii uu ka soo kaxeeyey laascaanood ee koonfur galbeed boosaaso iyo meel walba oo buntulaanti ka tirsan loo xanaaneeyey loo wanaajiyey loo fiicneeyey kulligiin marka ummadda Soomaaliyeed idinkoo isku duubtay oo isku xirmay oo haddana kala maamul ah utta kuleya umadda Soomaaliyeed oo dhan garab iyo gaashaan siya wax allaale wixii dalka midnimadiisa wanaagiisa ka shaqeynaya ee u kacay fujinaya rujinaya siibaya ninka dalka dhibaatada ku wada oo ka leexday diinta Islaamka ilaahay tiisa ninkii raacdaana guuleysanaya haddii إلهي يرادو أساق أيا قولي سنايا قضب ككالي وحاوية وحوالبا أمد الصوماليات إن عيسك كالميان حدنا ولو باهن يهي مركان ليه أمد مير والبا عيسك كالميان ميش عرور باچوغا دمر باچوغا دقو باچوغا مركي نن حن إلهي nugu soo sallido dhibaatada uu geystayna ha la raadiyo wixii laga qaban lahaa caruurta iyo dumarka iyo maatadana yay naga baabi'in war yay naga baabi'in war yay naga baabi'in wax garta kaba soo qaadba muuse biixi cabdi waa cadaabay ummadda reer isxaaq ee berbera burca hargeysa meel walbaba jooga ilaa ay u gudubtay ciise iyo sabaroon xoogaana ay ku fakadeen xuduudda ay la leeyihiin jabuuti iyo kiilka shalaab halkaa xoogaa ay ku roonaadeen iyagu waxaan sheegayaa marka in dadku iskaalmaysto garab la siiyo ninkan muuse biixiyo heer waxa uu gaaray korontadii lacagteedii in la bixin waayo oo reer Jabuuti ilaa waxaanu waa hantidoodii waa wixii ay ku noolaayeen waa wax qorshe loo siiyey qorshihii la bixin waayey
ميل والبابا نالكي عريري لقلقليي بركة واحا ويهي أساقا ننكا هجانكا مركا هياهي دانيهي ساقاركا واد بحسدي لكن دادكا كالي او بابا ايا دان ايهي لكا مالي سدوسا إذا مدي بابا اي إيه كوى الله يو هذا الير إيه واحد لا إيه فكرة منه وسكينين إلا ولا بابا أنا أوربه هرنا عنو شاقي هسي شوي قرد دونان إن شاء الله هدي إلى هاي رادو وهي نية سبي ولا لما إن صوماليات أونس كدر در عين أونس كدر در عين أونس كدر در عين ايه اي تاي قفك حن إلا قبطه ومدى لقد قبطه رير إسحاق سجيجي يا صورعي يا دلشاديني يا ديجي يا دلني مديني ونبو ترتري ابر بوكاديغي قلبك وقود ضبايا وحاوية سلا عن مغلايو هدي اللي بدلو وبدل رعه وزير هذا إيو ما ملكا داد كتير سن ولو بهاية لكن قف والبابا حقرتو قفك اللي بدل يو وحكامقا وحكيره واحد نبتا اه سيدا وحلوقة بنا ايوه اسلام مركاس لقفك حيلك ديبا يا مركو حيلك وديبا يا خيانو لالاب مرد الدبان وشدوي كالي واحد فايدة امالي واوكو خساري اخرك وحاوية رنتي مركا لدون ايوه مركان عديو سبلو الشاو وحان كما قال دالكا نيكي حوغ له نيكي مارك تا دقالكا كو أتكاري دقالكا نيكي عادي عاد ميرو البابا قولها كقاري نيكا ايا حقوق قبطة نيكا ايا قوانك قوية نيكا ايا تستورك صوصارة نيكا ايا وحوال بابا شان قوية سلاسو يلا